الإنسان إذا شفته ينكر ذاته، إذا شفته ما يذكر ما أعطى، اعرف أن هذا إنسان ناضج، مثل ما نقول، يعني عنده نضوج غير عادي، لأن الإنسان كلما نضج كلما ازداد تواضعا وأخلاقا، والإنسان المتواضع ينم التواضع عنده عن نفس سليمة، وبالعكس التكبر يكشف عن نفس مريضة. غالي أكون قسم من أقسام التكبر هذا يشعر بنقص، ولما يشعر بنقص يريد يعوض، شلون يعوض؟ يتكبر، ما عنده شيء طبيعي يصعد به، يدور له شيء غير طبيعي يصعد به، يقوم يدعي ادعاءات، يقوم يتخالج، يقوم مثلا مشيته غير طبيعية، قعدته غير طبيعية، ادعاءاته عريضة طويلة، هذا يدل على فقر نفسي، يدل على مرض بالداخل. وبالعكس الإنسان الناضج كلما ازداد نضوجا ازداد تواضعا.